بسم اللہ الرحمن الرحیم۔ شکریہ کہ تو مارا گپ جنگ ءِ موقع دا۔ و سوبی چو مسئلہ اے وڑا ایں کہ سوبی یعقوب جوسکی صاحب و حاجی کریم صاحب شتگاں کہ بھتہ خوری ءِ خلاف کہ بھتہ خوری مکنے۔ ڈی سی بھتہ خوری مارا منظور نہ ایں و اے سی بھتہ خوری مارا منظور نہ ایں۔ باقی اے پرامن بوتگاں، اودا اشانی سر تشدد کنگ بوتا، یعقوب صاحب ءِ سرا و حاجی کریم صاحب ءِ سر تشدد کنگ بوتا و آرتگاں و لیویز تھانہ بند کتگاں۔ گڑا اشاں چہ رند پدا مئے حق دو تحریک ءِ سنگت گیشتر یک جاگہ بوتگاں و ما شتگاں لیویز تھانہ ءِ دپا پرامن نشتگاں، احتجاج کتا و ہچ ٹسل بھی نہ زرتا ما گوں حکومت ءَ۔ باقی مارا پدا غلام اعظم صاحب ءِ سر تشدد کتا، اشاں گوشتا برتا، پدا بھی من نشتگاں پرامن نشتگاں، مئے سرا پدا تشدد کنگ بوتا، پدا منی باری بوتا، اشاں گوشتا منا تشدد کتا و لاٹھی چارج کتا و زاہ داتا، بالکل انچیں گندہ گندہ الفاظ والا زاہ منا داتا و برتا، بند کتا۔ باقی من نشتگاں، اودا بند بوتگاں، لاک اپ ءِ توکا ما ہفت مردم بوتگاں۔ و ہچ ما اے گپ سراسر غلطیں گپے کہ ما یک معافی لوٹتا یا ما دگہ چیزے لوٹتا۔ ما ہچبر معافی نہ لوٹاں۔ و احتجاج، پرامن احتجاج مئے آئینی حق ایں، اے پرامن احتجاج ما کناں دیاں۔ و باقی گپ کیت ایں کہ گوشی مولوی نصیر صاحب یا غلام یاسین یا دگراں لکھتا داتا، ما وت جست کتا والد صاحب ءَ را وتی، آ گوشگا ایں کہ ما اے وڑیں ہچ مچی نہ داتا کہ ما معافی لوٹتا۔ ہاں، گوشی بوت کن ما اے چیز داتا کہ تو مارا در کن، ما وتی احتجاج ءَ تئی تھانہ ءِ دپا چہ ختم کناں۔ اشی بارہ پت گوشی من گوشتا، نو نا کہ ما ریٹن چیزے داتا۔ باقی سراسر پروپیگنڈا بوگا ایں، ما ہچ معافی نہ لوٹاں۔ پرامن جدوجہد، پرامن احتجاج مئے جمہوری حق ایں، اشی ما کناں۔ Thank you.